لبيڪ لبيڪ يا رسول الله لبيڪ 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 يا رسول الله دل کولي دل کولي لبيڪ يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله. پيارا دوستو مزا تب هي ڪه محشر ۾ سرڪار ڪهه the. مزا تب هي ڪه محشر ۾ سرڪار ڪهه the وو ديکو همارا وو ديکو همارا وو ديکو همارا وو ديکو همارا غلام آ رها هي قيامت جو ڏهاڙو ٿيندو ميرن مجاهدين جي ڪڍ جان تون. ڪيئن ٽلندو انهن تي ڀلا ٻڌاء سبحان الله. حضور صلي الله عليه وسلم جا عاشقو هاڻي سج پوئتي موٽي آيو. حضرت علي صلي الله اڪبر کي نماز ويٺو پڙهي سامهون يار جو صورت آ. ها نماز علي سائين پوري ڪئي. سج عرض ڪيو هوندو مولا هاڻي موٽي وڃان يا بيٺو رهان. سبحان الله سج چيو هوندو نه ضرور گفتگو ته ڪين منهنجا مولا هاڻي ڀلا موٽيو ته سهي. ڪنهن جي ڪري؟ عليء جي ڪري. علي سائين جي ڪري موٽيس ته سهي، پر هاڻي مولا بيٺو رهان يا موٽي وڃان؟ پر عشق واري کي پڇو ته سج تون ڇا ٿو چوڻ چاهين؟ چيس مان ته چوان ٿو بيٺو رهان. چي مان ته چاهيان ٿو ته بيٺو رهان. ان جو مطلب ڇا آهي؟ مصطفيٰ جو چهرو به ڏسان پيو، مديني واري گهوٽ جي پياري علي جو چهرو به ڏسان پيو. هائو، پر جڏهن رسول الله جي لاء، رسول الله جي دين جي جهاد جو سڏ ٿي وڃي، توکي ته رسول الله جا غلام توکي نڪرڻو پوندو. سبحان الله. حضرت ابو دجانه رضي الله تعالٰي عنه تلوار کئي، رسول الله صلي الله عليه وسلم فرمايس، هاڻي هو هلي پيو. ادا ولا تمش في الارض مرحا. قرآن پاڪ جي آيت آهي ته زمين تي آڪڙ ڪري نه هلو، وڏو گناهه آهي. پر حضرت ابو دجانه. سبحان الله دل ۾ ٺاري سبحان الله ڪيئن پيو وڃي هٿ ۾ آ تلوار هٿ ۾ کڻي رسول الله جي دشمن جي آڏو هلي پيو صفا سينو تاڻي پيو هلي او رسول الله جا غلام تحريڪ ختم نبوت تحريڪ لبيڪ جا ڪارڪنو ختم نبوت جا پهريدارو حضور جي عزت جي خاطر ميدان ۾ نڪرڻ وارو توهان جو ڳاٽ اوچو ڪري ويو امير المجاهدين اهڙو اوچو ڪري ويو جو قيامت تائين سنيت جو ڳاٽ جهڪڻ وارو آهي ئي ڪونه ڪو. لبيڪ يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ. پيارا دوستو مسلمان ڀائرو!